بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ݙاڈھا رپورٹر۔ تے ویڈیو ݙیکھݨ کولوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کرݨے، نال گھنٹی دے بٹن کوں دباوݨے۔ تے اڄ ساݙے نال مہمان خصوصی ہن اللہ وسایا عرف کرپل۔ تے اساں دے کولوں چند مصرعے کرݨے ہیں جیڑھے او مزاحیہ ہن۔ او تہاݙے سامݨے ناظرین، اڄ تہاکوں کھلواوݨ واسطے وسݨ بھرا کولوں ٹائم گھدے سے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ کیا حال ہے سر جی؟ خیریت ہے؟ اللہ دا شکر ہے، دعا ہے، الحمدللہ۔ اچھا، ساکوں سئیں صرف ایہو ݙسو، کورو دے وچ کھیر ݙیندے ہاوے ہوٹل دے اتے۔ جی، جی۔ تے او تہاکوں چاہ کیویں پلیندا ہا، نہ ݙیندا ہا، اوندے بارے میں ساکوں تھوڑا بہت ناظرین ساݙے کوں ݙسیسو۔ جی، ضرور سئیں، ضرور۔ السلام علیکم سئیں، میں سارے بھراویں دا ممنون اور نوکر ہاں۔ تے او کورو والی ڳالھ اے ہے میݙے سوہݨے، تے اساں جاں ہن ٻکریاں، اوں ویلے دیسی ٻکریاں ہوندیاں ہن۔ تے کھیر ونڄ ݙیندے ہاسے کورو دی وستی اچ، نواں نواں ہوٹل لڳا ہا۔ اوں ویلے لڳا ستو خاں میر، اڄ کل ہی مشہور ہے، اللہ آپ کوں آباد تے شاد رکھے۔ تے ہے پیا اڄݨ وی، اونکوں کھیر ونڄ ݙیندے ہاسے۔ جݙاں کھیر ونڄ ݙیندے ہاسے، اوں ویلے پاݨے دا حساب ہوندا، اے کلو والا کائنا۔ پاݨے دا۔ پاݨے دا حساب ہوندا۔ 2 پاݨا، 4 پاݨا، پڑوکی، ٹوپا، پراݨی مثال، او ہوندا ہا میݙے سوہݨے۔ اساں ونڄ ݙیندے ہاسے، آکھوں چا ٹوپا ہک کھیر دا اونکوں ونڄ ݙیندے ہاسے۔ اوں ویلے جیڑھا وی ریٹ ہا، تے اوں پچھے آکھیا بلوچستانی آوݨ پئے ڳئے، استاد جیڑھے ہن، لورالائی، دکی، سنجاوی، کوئٹہ، انہیں جائیں تے استاد ٹیچر ہوندے ہن۔ او سیالے کوں سردی دی وجہ کنے چھٹی تے آ ویندے ہن کورو دے وچ۔ میں کھیر جیڑھے ݙیندا ہامی سدو ویر کوں، تے سدو ویر آہدا پئے وسݨ، ایویں کر کھیر ودھا، مہمان ٻہوں آ ڳئن، بلوچستانی استاد چھٹی کر آئن، تے چاہ ٻہوں لڳدی پئی ہے۔ میں کہیا زندہ باد، تے اے کوئی ڳالھ ہے؟ میں کہیا جیڑھا تھیندے ضرور کریندے ہیں۔ اوں آکھیا جتنا تھیندے کھیر ودھا۔ میں اونکوں آہدا پیاں یار میں تیکوں ٻئے ݙینہہ ݙسیساں تے پچھ کنے۔ اتھاں جݙاں میں آیا، میں کہیا یار کھیر ایہو کجھ ہے۔ اوں آکھیا جیویں کر، جیویں وی کر، کھیر ودھا۔ جݙاں جیویں آکھیا سی، میرے انج دے پچادھو کورو دے پوادھو ٹوبے بارش دے بھرے کھڑے ہن۔ بارشی پاݨی دے وچ سسرے اور تے او کاجاں ٹٻکڑیاں تھیندن ظاہر ہے۔ تے میں ٻک بھر کے چھاݨیا ماڑیا کائنا تے ہاں، 2 کلو ونڄݨ اچ دٻیے۔ ٹھیک ہے۔ جݙاں اتھاں گھن ڳیا، تریجھے ݙینہوار میں کہیا حال ݙے، اوں آکھیا یار کلو دی گنجائش ٻی وی تھیندی پئی ہے۔ تے ہے کلو ٻیا وی ضرور ایندے وچ کھیر ٻیا رلائی آ۔ میں کہیا چھٹل تھی پئے۔ میکوں تاں پتہ ہا 10 کلو آ۔ 10 کلو آ، کورو دے پوادھو ٹوبے بارش دے بھرے کھڑے۔ واٹر سپلائی وی گھٹ ودھ آئی ہئی سی اوں ویلے جا۔ ہاں۔ تے میں سی کلو ٻیا وی رلائی ڳیا۔ جݙاں ٻیا رلائی ڳیا، تریجھے ݙینہوار، چوتھے ݙینہوار میکوں لئی پئے اورتے آ۔ جیڑھا کھیر میں پلٹیے، میں کہیا جی، ہنجے کل جیڑھے کھیر پلٹ کنے ڳئی، کالیاں ٹٻکڑیاں تے سسرے نکل آئے۔ میں کہیا بالکل نکل آئے، بارشی پاݨی پیندے اڄ کل ٻکریاں۔ ہاں۔ ہر شے ہضم تھی سڳدی ہے اڳل دے وچ۔ اے جیڑھے ݙوہندے ہیں، اوجھری کنے پاس کر کے، گوشت جو پاس کر کے ٹھنڈی وچ آ ویندن۔ میں جیڑھے ݙوہندا، کہیں آ ویندے ہوسن، گاگر تے کھیر دے وچ آ ویندے ہوسن۔ ایویں ہوسی، سرفو خاں، اڄاں تاݨی ودے، اللہ کا بات تے چھدے، میوا خاں، اس کو تھی ڳئے، تقریباً ہک ٻیا میوا ودے۔ تے انہیں کے تاش کھیݙدے ٻیٹھے ہن۔ میں کہ سرفو خاں تے میوا خاں، انہیں ایویں ݙٹھے۔ میں کہ ایویں نہ ہوسی سئیں۔ انہیں ایویں کیتے، او تاش کھیݙدے ٻیٹھے، اپݨے خیال وچ ہن۔ انہیں کہ کوئی ٻی ڳالھ ہے۔ میں کہ ݙیکھ بزرگ کیا ݙیہدے ٻیٹھے۔ میں کہ چپ تھی ڳئے سی۔ جݙے کھیر میں ݙٹھے پتی جیڑھا ہے تاں کلہوکی مصلے تے سٹیندا، اوہا گھتا۔ سکا کے ولا۔ سکا کے ولا گھتا۔ میں کݙاہیں نہ نواں کوئی سپریم دا یا او ٻیا کیڑھا ہوندے، ڈبہ پیلا ہوندے جیڑھا پٹ کرے تے نویں پتی گھتا ٻیٹھا ہو۔ پراݨی پتی اوہے پھوک سڳدا۔ چاہ دا رنگ سب تھی ویندیاں۔ جیویں تروڑا منگوٹے دی بھاڄی ہوندی، شوہی the hotel ہوندا کہیں زمانے، تے او شڑبولا بݨیندا ہا۔ تے میں سی جیڑھلے اوں چاہ ݙٹھے، چاہ جیڑھلے مہینہ 15 ݙینہوار پیتی ہم، تے میݙا پیلا مترݨ جیڑھا ہے پیلا آݨ پئے ڳیا۔ ٹھیک ہے۔ میں کہ میکوں یرقان یا ٹی بی تھیندی پئی ہے، تھیندی ہی چاہ جو پئی ہے۔ جیڑھی چاہ ہے پلیندے۔ پہلے پتیلا ٹھوکیا کھڑا رہندا کھیر دا، جیڑھلے کھیر میں وی ݙیندا ہامی، 2 پوے گھتدا، دھوں دھکدا تے پا ݙیندا ہامی۔ ٹھیک ہے۔ بڑکا شڑکا او کݙہیں نہ آیا۔ پتی پوسا مصلے آلی، کھیر میݙا سامݨے او جیڑھا ٹوپی آلا، تے او کھیر پکا تھی ویندا، تے ݙے ݙیندا تے، میں تے بیماری تھاؤ تھی پئی ہے۔ ہک ݙیہاڑ میں مارکا، میں تہاکوں ݙوہڑا سݨاواں، انہیں کہ واہ واہ، استاد وسݨ سݨا۔ پچھے میں اتھے پڑھدا پیا سی، مارکا کٹھے تھیا ٻیٹھا، میں قربان تھیواں، میں ستو آ، تیݙا چاہ بݨاوݨ ہک پاسے۔ واہ واہ، کیا بات ہے ناظرین۔ مارکا، تساں تاش کھیݙدے ٻیٹھے ہو، وسݨ میݙی اتنی چاہ دی تعریف کرے، شالیمار ہوٹل کنے میں چنڳی بݨیندا ٻیٹھا۔ ایݙے توجہ کرو۔ بھلا سئیں میکوں آہدا یار مقرر، میں کہ نوکر۔ میں کہ قربان تھیواں وے ستو آ، تیݙا چاہ بݨاوݨ ہک پاسے، تیݙی چاہ دے ست میکوں رنگ ݙسدن، آہا۔ تیݙا پتی پاوݨ ہک پاسے۔ واہ واہ، کیا بات ہے کلپر استاد۔ باقی وی کہندے نے ایویں، میں کہ اڳوں سݨ جا۔ قربان تھیواں وے ستو آ، تیݙا چاہ بݨاوݨ ہک پاسے، تیݙی چاہ دے ست میکوں رنگ ݙسدن، تیݙا پتی پاوݨ ہک پاسے۔ نسی گھنٹے وچ ابھارا آندا، کھیر ہووے ہا تاں پاݨی ہمیشہ ٻڑکدے سئیں۔ نسی گھنٹے وچ ابھارا آندا، تیݙا کھیر ملاوݨ ہک پاسے، بس وسݨ کوں ادھا نہ ݙیویں، تیݙا منت لاوݨ ہک پاسے۔ واہ واہ، کئی دماغ سے گزرن جلے۔ ہاں، پاڳل تاں نہ، دماغ خراب ہے۔ بس اوندے بعد میݙے مٹھے موتی دے داݨے، چوݙی دے چندرو، اوندی چاہ جیڑھا ہے تاں ݙیندے رہ ڳئے اوکوں۔ کئی ݙینہوار گزرن، مہینہ ݙو سال دے بعد او شودا ہوٹل بس کر ڳیا۔ حیدر the hotel ولا لڳا، اڄݨ تائیں موجود ہے تقریباً۔ اور ولا حیدر ساݙا یار ہے۔ تے میݙا دکان تھی ڳیا ولا پرچون دا۔ سویرے سویرے آئے ہیں بھئی سبزی گھنو تونسے۔ جیندے حیدر دے ہوٹل تے آئے ہیں، اذانے دے پچھوں تے یار وسݨ آ ڳئی، ڈالے کوں لیٹ ہے، وستی بزدار والے کوں اے سݨوا بیٹھے۔ اوں ڈالے چلدے۔ ڈالے چلدے ہن، اوں رکشے، اے کشے کر۔ پچھے تے میں اتھے پڑھدا پیا سئیں۔ ہک ݙوہڑا، سویرے سویرے the time آ، حیدر the hotel تے آ بیٹھے ہیں۔ میں کہیا لکھ احسان ہن مالک دے، او مالک رنگ یارو لا سڳدے۔ واہ واہ کرو سارے دکاندار، واہ واہ، سویرے the time ہے۔ لکھ احسان ہن مالک دے، او مالک رنگ یارو لا سڳدے۔ وے بادشاہاں کوں در در رولے، اتے پنݨے کوں کر شاہ سڳدے۔ ہائے۔ پتھر دے وچ ایک کیڑے دی، او مالک روزی پہنچا سڳدے۔ اے وسݨ وی کیتی یقین ودے، رب ہر کوں ٻچڑے ݙیوا سڳدے۔ سوہݨے سوہݨے سئیں نعتاں، سوہݨے سوہݨے ݙوہڑے پڑھیاں سے۔ تے ٻیٹھے ہاسے سئیں، تے چاہ ٻنہیں کوں ݙیندا رہ ڳیا حیدر، میکوں نسی ݙتی۔ میں کہیا آؤ تیرے کوں بھل ڳئی ہوسی، تے ڈالا پر او ضبط کیتے وستی بزدار دا۔ لڳے ڳئے اسیں وستی تونسے آئے ہیں، اتھاں سودے کیتن سے، جیڑھے سودے کیتن سے، میں کہیا میکوں چاہ نسی پلائی، میکوں تھوڑی کاوڑ لڳی ہوئی ہے حیدر تے۔ چھوڑو میݙے سودے جیڑھا موسے کے لا سڳا۔ موسیٰ اڄ کل تے ٹریپ کریندے تے وݙا جوان بݨ ڳئے۔ اوں ویلے بدن دراز ہوندا۔ ہاں، جیڑھا موسیٰ ہے، اے شودا غریب بڑا شودا ہوندا۔ اللہ درے ݙیوے ہر مسلمان کوں، سائیکلاں بݨیندا، پنچر لیندا ہا، ایݙو ایݙو شٹو مٹو کریندا ہا۔ دغا بغا۔ دغا بغا۔ میݙے سودے موسے کنے لہا سڳئے، میں حیدر کوں ݙوہڑا سݨوائی آیاں۔ جیڑھے لتھا میں ڈالے کنے مارکا تاش کھیݙدا ککر ہوندا ہا۔ تاش کھیݙدے مارکا، میں کہ آنجے ویندے میں ݙوہڑا لکھے حیدر دے بارے، تیکوں سݨاواں؟ انہیں کہ واہ واہ، اے اتے ݙوہڑا پڑھدا پیا۔ میں کہ حیدر آ، شالا نانگ کھاوی، نیویں ݙسدا توں اخلاقی۔ آہا۔ ایویں ݙٹھے۔ کیا بات ہے۔ توں کون ہے؟ کی چے ودا پئی؟ میں کہ اڳوں سݨ۔ ہاں۔ سویرے میں چاہ نہیں پلائی، تیرے پاسے گھندا میں کہ۔ حیدر آ، شالا نانگ کھاوی، نیویں ݙسدا توں اخلاقی۔ فجر گھنٹہ یار میں رڑدا ریہاں، نیوی چاہ دی چسکی پاتی۔ ٹھیک ہے۔ چسکی چوتھا حصہ ہوندے پیا ہوندا۔ ایویں تیکوں دعا ݙیواں، میکوں ݙسدے ڈھول شناسی، کربل غریب دی ایہا دعا ہئی، شالا کھبڑیں لڳے پھاسی۔ بندے آکھے، کھبڑیں دا کیوں آئی؟ میں امیر شاہ نال ہے، پر او گھیر سٹے سن ڈالے دی بچت تھیوے۔ ہاں۔ او سئیں، اڄ تاݨی وی مشہور ہے، انشاءاللہ حیدر وی آباد تے شاد رہے۔ سارا مارکے کوں میں سلام عرض کرنا، اے ضرور سݨسو، انشاءاللہ چس آسی۔ پاکستان زندہ باد۔